السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في محكم التنزيل: بدا أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وويل للمشركين الذين لا يؤتون الزكاة وهم بالآخرة هم كافرون. اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور بصرنا ونور بصرنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم انصرنا على القوم الكافرين، اللهم انصرنا على القوم المشركين، يا عزيز يا جبار، يا عزيز يا غفار، يا حنان يا منان. اللهم أصلح شباب المسلمين، اللهم أصلح نساء المؤمنين، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الحياء منه والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. إلهي كم ندامات بي خجالها، إلهي كم ندامات بي خجالها، پشیمان چھو سزاوار بے ملامت، پشیمان
چوس زهوار بے ملامت جو مغفرت گریت مغفرت گریت اتھ میں چھا کوئی شک اس کا موجب ہم مغفرت سارنے آمد جنت سارنے آمد روزن مقصد سو سارنے آمد روزن انعام سو سارنے آمد لہذا کر دیوس یتن چھو صبح تتن سے یہ آخ گھنٹ چھو برداشت کروں یہ عظیم گڑی چھو اتھو واری آجر لہذا کر چھم گزارش ہم سے چھو میت تکلیف آتن اسے بار بار تھو چھو وطان پتہ نیارا میت تکلیف آتن تو بھائی کن تکلیف آتن تھے یوں پانے دل نار انہوں پانے حاجات انہوں پانے گوانا گدھا سی صدا بوزم کریم گدھا سی صدا بوزم کریم مدا سو زم خدا وندے رہی ماہ مدا سو زم خدا وندے رہی ماہ میں چھانی براند سائل چھس برستا میں چھانی براند سائل چھس برستا دیتم دا جندوا مشکل کرم حل دیتم دا جندوا مشکل کرم حل کریم اس چاروا دک جن فقیر کریم اس چاروا دک جن فقیر امیر اس دک جن شوبیا غریب امیر اس دک جن شوبیا غریب فقیرا مفلسا بے کس غریبا فقیرا مفلسا بے کس غریبا میں ہوں آ شادیم کہاں بد نصیبا میں ہوں آ شادیم کہاں بد نصیبا الہی چھم ندامت تئی خجال پشیمان چھس سزا ہوار بے ملامت
نعمات تمام تعریف حمد و ثنا بزرگی برتری خالق کائنات اس کو درود و سلام اسن جناب محمد الرسول اللہ صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا مسلمانو بيان كرن محمد الرسول الله صلى الله عليه وسلم فرمو يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة بالنهار توهينيش دوهل هند ملك واتان بي روتل هند ملك واتان ويجتمعون في صلاة الفجر والصلاة العصر دوهل هند ملك فجر سيوانت عصر واپس نيران روتل هند ملك عصر سيوانت فجر واپس نيران پتچیم ملك گسان رب سن دربار پچوک اللہ تعالی سوال کران مین بند کیا اس کران دوہل ہند ملک ونان یتھو اس یور گئی تم اس فجر پران یتھو اس تور درائی تم اس عصر پران کیا جگونا عصر پت اجتماع شروع عصر نماز پر اس رب تھین پن دربار قبول فرماوان دوہل ہند ملک اسوتھی فجر اس گئی اسوتھی یور گئی تم اس فجر پران اسوتھی واپس آئی تم اس عصر پران روتل ہند ملک دیوان گواہی یوتھ اس یور گئی تم اس عصر پران یوتھ اس تور آئی تم اس فجر پران گوش امید تھاوین یم ملک آسن گمت چتم یم متعلق آس تمو گواہی دسمس انشاء اللہ تو یہ کچھ مبارک مجلس ایک طرف روز دری پتہ یہ وقت کڑن یت فتنہ کس دورس مز احساس گژھن ہے باسا مسجد مز بوزا قال اللہ قال رسول صلی اللہ علیہ وسلم آیت کر میں تلاوت وویل للمشرکین رب کرن بیان وول اسن مشرکان کیا جہاز یمو زکات اس کو انکار یمو قیامت کس دوہ اس کو انکار زکات رکاون زکات رکاون پنس مالس یہ چھو مشرکن ہنز خصلت بخاری کتاب الانبیاء بنی اسرائیل کن ترین شخصن ہن تذکر کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان تر شخص استرین بیمارین مز مبتلا گوڑنو شخص یمس کوڑک مرض اس کوڑج بیمار سکن ڈیزیز دیم شخص یمس نے جسمس پٹھ اس کہیں تو مسوان ترین شخص یمس چشمنی اس غاشی روم فرشتہ آو رب سن طرف یم یمن پنن ات فیور اللہ تعالیٰ ہن دیت من شفا یمس صاحبس کوڑک مرض اس سے کیا چی خوش گسان دپن مے گوس اونٹن ہند مال آسن امس آئی اونٹن عطا کرن ملکن دو دعا تو اونٹن گئی برکت اونٹن ہند جنگل دتس رب العالمین دیم شخص یمس جسمس پٹھ اس نہ کہیں تہ مسوال امس تہ ملو شفا سے کیا چی خوش گسان دپن گاو گسن آسن دان گسن آسن چاروائی گسن آسن ملکن دو دعا امس آئی گاو دن ملکن دو دعا برکت کرس پروردگارن چاروائی ہن جنگل سوزس پروردگار تریم صاحب امس تی دتوک شفا چی کیا چی ضرورت دپن مے گسن ساول آسن امس آئی ساوز دن ملکن کور برکتک دعا ربن کرس یسا برکت ساو جن ہن جنگل دتوس رب العالمین مال آسن تہ آزمائش مال نہ آسن تہ آزمائش امیری تہ آزمائش فقیری تہ آزمائش یس صحت مند تمس تہ آزمائش یس بیمار تمس تہ آزمائش آو یوہے ملک یوہے فرشتہ
بیماری ہندس حالتس منز اے اونٹ کی مالکہ دیکھنا اونٹ ہانا سفر چو واری حدور زادرہ چنے کہیں اونٹو مزدی ہن ناک اونٹا اونٹن ہند مالک چو جواب جوانی یہ ست پچھ جواب جوان محنت چو کرمس واری حمال کماوان کماوان شاید چو سانی محنت ستش میانا مال کرمس محنت جادو کرمس محنت ذمہ داری چھ واریا خرچات چھ واریا بہک نہیں دیا دیم صاحب اے چار واین ہند مالکہ دناخ چار وایا غریب چھس فقیر چھس سفر چھ مدور ضرورت لگم ایم تی دیتی جواب دوپن خرچات چھ واریا محنت چھم کرمس واریا بدمنی کہیں اتی گو انکار تیم صاحب دپنی جب مزا اکساولا اکچر کٹا ایچو واپس جواب دیوان گس یوتا خوش گسیت تیوتا ہے میں کیا اوس پانون میں کیا اوس نوسن چشمن گاش غریب اوسس فقیر اوسس برکت کر رب العالمینن تہندی مال تو تہنزے واتے نیر جو خوش گسیتے نیر فرشتاو پنی شکل منز دوبنا چون ز ساتھی گئی ناکام تو چکرو کامیاب پروردگار بنس مالس زکات رکاون وول امس متعلق بیان کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم پہاڑ آس نارک پہاڑ یہ مالی آت پہاڑ اس میں تچراؤن پتی جسم کس اکس اکس انگس لاغن یہ عذاب گش پور دوہس ایت حدیث مبارک اسمز صحابہ تو اچھا پتا یہ آگ دو کوتا برابر پنچہ ساس وری سننی ترمیزی نسائی ابن ماجہ خاتون آئی در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسئلہ چس کیا تھا سوال چس کیا تھا امس پنن کور سی کوری چھ دشونی نڑین من زکڑی سون سند لج کیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نظر پہ کوری ہندن امن دون کڑین کن فرموک امس خاتون یمن کڑین چھ تو زکات دتمس دپن نہز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس پسند چھک کران جہنم کی کڑی لگی پروردگار دپن نہز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فخلعتهما فعلقتهما یم کڑ ز کڑ نبر تو یم ترین خدمت اس مز دپن یم ہز گئی چے یہ خوش گسی تو کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطلب نور غرض شیتن کا تراوی پران وہ چھا پران اوٹ چھا پران رات رات چھا پران قران چھ پران ان پر چھ دوہس روزدار روزان دپی من گس بہ خالی ان یوت س جنتس زکات رکاو زکات رکاو باقی کام کرو جنت لبن یوت مال سوزمت پروردگارن کم چھا زیادہ چھا امیک اکھ حصہ اور پونتا منگان رب العالمین آوق شخصا درخت مت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن دلنی علی عمل اذا عملته دخلت الجنہ نوانیو تیمان عملان متعلق یم سدب جنت از گز دخل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صور عمل کریز بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموز تعبد اللہ لا تشرک به شیعہ عبادت کر جا حضرت رب العالمین اس گھنٹر جس شریک ٹھیک ہے سو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تقیم الصلاة المکتوبۃ بیکر جی پانچ وقت نماز ادا ٹھیک ہے سو یا رسول اللہ
صلى الله عليه وسلم وتؤدي الزكاة المفروزة بكرز بنس مال الزكاة دا وتصوم رمضان بكرز رمضان چن روزن حفاظت يمسور عمل كرزت جنة دي پروردگار امیل بوز قسم کھون دبن قسم حل چھم رب العالمین سن یہاں سے بیان کرد بنحظ حراوس نکہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشار جس نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ من سر رہو ان ينظر الى رجل اگر تو حمزاس یسان وشن کہ نفر جنتی انسان گس یہ مچو جنتش بشار دبن محمد رسول اللہ صلى الله عليه وسلم چند منز مال کڑک اسماء بنت ابي بكر رضي الله تعالى عنها سکر بیان فرموس اسماء گنزر گنزر ایزن خرچاوان گنزر گنزر ایزن خرچاوان اگر گنزر گنزر خرچاوت گنزر گنزر سوجی پروردگار سخاوت پائکر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری کتاب الجنائز چادر وز توفت نبی رحمت صلی اللہ علیہ وسلم اندر سائی چادر مبارک لوجک پانس ام پدرائی نبر صاحب کرن بیان کس چادر مبارک سجن نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ حدیث مبارک نا عائشہ رضی اللہ تعالیٰ نا بیان کر دبان رمضان المبارک اس مزاج ہوا ایک پوٹ سکھی بنن رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ ہوا اس ما کنجے ٹھکانے یعنی یلوج گسن خرچاوا یہ شو گائر رمضان حال صادر وز ضرورت ہے صادر ہنس اک صحابی گو کھڑا دبان دکھنا میں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کشر پر میں نے کہا مول صاحب دیکھنا یہ نال یہ پلو یہ دیکھنا میں دمسا برداشی کا چمن عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم دیکھنا صادر یور کہن من حسن اندر چاہی حجر پاکس من صادر مبارک کڑک نبر تو کر ہوز حوال جو چھو پانن یہ چھو صحابی یعنی منافقن ہون سردار ابن عبائی چھو گزرا اوہند نچو یوان دبن عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم مول حض گزرو دیو پانن کمیز مبارک بولس کفن بدل یا رسول اللہ صلی اللہ کمیز مبارک کر نبر نبی رحمتان صلی اللہ علیہ وسلم سکھی بنیو مسلمانو سکھی بنیو سکھی بنیو تبوک چھو سات ہت ارسات کلومیٹر دور مدینہ المنورہ پہ ترسا صحابہ چھ نیران یہ چھو سو وقت گرمی ہند موسم فصل چھو تیار صحابہ چھو وین سوچان یہ چھو وریوک زراعت من چھو زراعت والو آلو کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انیو صحابہ مال آسان نہیں ہوتا ہے مسلمان ہو عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ 7 billion ڈالر ویلت تھاون وول عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ ژور ساس درہم انان فاروق اعظم انان فاروق کوتا ون دپن نصب حض اونم تہ نصب تھوم گری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق انان مال ابو بکر کوتا ون دپن سوری حض اونم یا رسول اللہ عمر فاروق ونان پان سے سی دپان اے ابو بکر بنا گسے چا زہن تے برو قول تھا جو یاد تبو کس موقع پر اے ابو بکر بنا گسے چا اے ابو بکر بنا گسے چا زہن تے برو صدیق اکبر اس متعلق بیان کرن پانے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحم اللہ علی ابی بکر رحم کرن اللہ تعالی ابو بکر صدیق اس پر رضی اللہ تعالی عنہ پن کوری سد کرنم نکاح ہجرت تک بنے ہم ساتھی
آزاد کرن پنی مال سید کوس بلال حبشی رضی اللہ تعالی سورم توتہ ووتم نکاشن مال سید فائد توتہ فائد واتنو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی مقام پرزنے ابو بکر دا پہلا نمبر عمر دا دوسرا نمبر عثمان دا تریسرا نمبر علی دا چوتھا نمبر ترائیو یتی بو ازان چون دم آدم مست کلندر سترائیو پیمان بدلے زمان بدلو سو وقت مقلو مسلمانو ابو بکر صدیق سے شان پریو خاتون آئی مسلحت مدیو مسلح جواب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے ساتھ ایز اگر نحض میں سمکھے وقت بکے بسمن یہ تیسی ابو بکر صدیق رضی اللہ تعالی سوال کرن محمد رسول اللہ صلى الله عليه وسلم صحابو تحمز قصاز روزدار جواب دمان ابو بکر آزاج حسين بروزدار يا رسول الله صلى الله عليه وسلم غير رمضان وسلم فمن تبي منكم اليوم الجنازة صحابو آج كم پرمد جناز آز حز پرم جناز يا رسول الله صلى الله عليه وسلم قصام زتري مامل فمن اطعم منكم اليوم مسكينا آز كم كيو مسكين جواب دمان ابو بكر محز كيو مسكين يا رسول الله صلى الله عليه قصام لغاية تري سوري مامل فمن عاد منكم اليوم مريضا آز كم حس بیمارس خبر جواب دمان ابو بکر رضی اللہ تعالیٰ نو آز حاجتی میں بیمارس خبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشار دس بشیر پیغمبرن صلی اللہ علیہ وسلم یم اسم زم سورم لگئی جمع داخل جنت کر پروردگارن عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم جنتس کتھاز درواز صحابہ جنتس اوہر درواز ابو بکر سوال کرن کوتا خوش نصیب آش یوس اوٹوینی دروازو کنگا اس دوکل فرموس ابو بکر سچکتی ہوئی منز سچکتی ہوئی منز اللہ مسلمان انہوں تیداد چو عرشید کوتا دبن اے میانی پیغمبر صلی اللہ علیہ وسلم ونت پروہ چوری چوری نماز ونت بھی ہم وقتی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں دیکھنا اجازت بحث کر ہم مکہ سمز ننوان اعلان فرموس یا ابا بکرین انا قلیلن اچھ کام تعداد سمز کام دبن نحض دحض اجازت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلامک گوڑنک بے باپ خطیب حضرت ابو بکر رضی اللہ کھانے کعب کے سہن اسمن چو تقریر کران خود بدیوان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی تقریر از دورانی گئی مشرک یہ راو کرن سیرت نگار لکن دپن اتباہ بینی ری بیان واتنو تکلیف مشرق سوار اتبا بن ربیع چو نالان تلان بوٹ کھور تلان امیس چو روح مبارک سلائن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یلہم صدی میں لے اس قرار ام پچو سین مبارک پر خسن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یوتاو عذاب کرن یوتاو تکلیف دن تکلیف آیوتاو آتنان بے ہوش سبزن ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ قبیل آو دوان دوان پنن قبیل آو دوان دوان یہ موت سن چھڑائیت
مطلع ابو بكر ايج حال تسمز واتلا او گر مول مول ابو بكر هاچو کھین يهاچو چین دبلو والله بي کھامنی تیتس کالس نکی تیتس کالس نی دیدار کر پنس پیغمبر سن صل اللہ علیہ يَا أُمَّتَسْ بَكْشَوْا مِنَّةَ مُسِدِّيكِ أَكْبَرَنَ رَضِيَ اللَّهُ تَعَلَى نبان علی بن مدینی رحمت اللہ نبان إِنَّ اللَّهَ أَيَّدَ هَذَا الدِّينَ دِينَسْ قُرْنُو مَدَدْ رَبُّ الْعَالَمِينَنْ دَلَوْ شَخْصَ هِنْدِ الزَّرِيَ وَرْنُكْ حضرت ابو بكر صدیق رضی اللہ تعالی کارحاز يوم الردا يَا لُكَاسْ مَرْتَدْ غَسَان تِمَنْ بَوُوِنْ دَيْمْ شَخْص امام احمد ابن حنبل رحمت الله كارهاز يا قران اس پٹاو حمل کرن سوچو الگ موضوع ابو بكر صدیق اش موج ونان گبرا کھکنا چکنا نس موجی وڑائی امی جمیل امس اسی پتہ کت چھ محمد رسول الله من یو جلد جلد پنس پیغمبر است صلی اللہ علیہ يموي دويو زانيو طول ابو بكر رضي الله تعالى عنه نخن پٹ واتو نوك دار خدمت محمد رسول الله صلى الله عليه وسلم اتو نبي صاحبس نظر پہ دمن دمن آئی تو بوسو دتوك پیشان مبارک صدیق اکبر رضي الله تعالى عنه صدیق اکبر سج کرخ نیرت بی ابی وانت امی يا رسول الله صلى الله عليه وسلم شباش دينس اسلامس كر رب العالمين مدد دايو شخصو زري كهندي كهندي زري بي امامي احمد ابن حنبل رحمت الله اگر اوس كن سات بي موقع تم سات وان با امامي احمد ابن حنبلن كس كردار نبو ونکن چون بوزو بدل چلان يم سات لخش مرتد غسان انتقال پرملال کر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم یل صدیق اکبر اسوس خبر آو ساو حجر پاکس مز اتو صدر مبارک سلی جسم اتر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم اترو مبارک دت گبوس ام بد کرو بیان میں پیغمبر صلی اللہ علیہ وسلم نون مول موج اسنے قربان صحاز اوسخ موت بروخت خوبصورت ولکنت خوبصورت میں نے پیغمبر صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہ لا یضیق قل اللہ موتتین ابدا واللہ چپر گسن زہن تو زموت جمع یعنی موت آوت آو آپ پزی پٹ انتقال کر نبی رحمتا صلی اللہ علیہ وسلم ونچو امتحان ونچو فتنہ فتنہ کیا گو مرتد چھ لہ گسان أنا أقول لك مكلو إسلام نعوذ بالله مكلو أنا أقول لك وانشو أسود أمسي نعوذ بالله پیغمبر تم كي تم سي پت پر كي أصور كو زكاة دوبك نا دينة چو دي مگر زكاة دمو نا يي چونا موضوع چلا زكاة دمو نا كردار كحش نباوان حضرت ابو بكر صدیق رضي الله تعالى يلي عمر رضي الله تعالى عنه لغو سمعني دونس اے ابو بكر غاس وين کار وين اندر کنی عبادت انتس کالس موت صدق رخ ملاقات دونس عمر الجبار في جاہلية سو اس کا جہالت کس دور اسمس بہادر وين بنو کو کمزو يمو زكاة ركو والله لا أقاتلن من فرق بين الصلاة والزكاة يم فرق کرن نماز تو زكاة دس دپن نماز پرو مگر زكاة دمون تمن سد کری جنگ حضرت ابو بكر صدیق رضی اللہ سود کر قول بیان بخاری کتاب الجنائز فرموس عمر یلم زکات از دیوان در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوٹ از دیوان صاحب از دیوان تمن اس اس رز گنڈ
چاروائن چھنا سا رز گنڈت چھنا سا رز گنڈت یلیم زکات اس دیوان در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاروائے تمنا سا آسان رز گنڈت تم رز تکرخن ماف ابو بکر صدیق رضی اللہ تعالی اور کامیاب گو پنس مقصد اس منس حضرت صدیق اکبر رضی اللہ تعالی تبوک اس پیٹ کیا ہون فاروق اعظمن شباش اے ابو بکر بہک نس چبرو گچ کرون اوے موجو بھائی یہ ہے تبوک کو موقع بخاری کتاب التفسیر الصحابہ نے کرو کیا لا انو مال ايو مال اش رسالي من اتكي هنت كي هان هاو كي هنت كي هان هاو امید سانا چو اعلان کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم ابو اکیل چو یوتا غریب چو اح کلو خزر انا منافق چو آسان منافق چو ربن کرنس بیان عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم فیس کرون منہم امچاز آسان دپک سکھر اللہ تو پر چو آسان پرور دے گا کمم چو آسان حضرت علبہ بن زید بن حارس رضی اللہ تعالیٰ عنو علیہ صحابہ کس دیمی جلد اسمز انان امام ابن حجر اسکلانی رحمت اللہ علیہ علبہ بن زید بن حارس بیان کرن بار ربا مشین مال مشین مال مشین مال مشی زندگی مز اکای دولت حاصل گمس گو عزت بشوس عزت کران فی سبیل اللہ بشوس عزت از صدق کران پہر کھڑ گو اک منادی چو ناد دیوان اے توہی مز کو صاحب یس ونان بشوس پنن عزت صدق کران یس ونان بشوس پنن عزت آز بغراوان گسو بشارتا جسی نبی رحمتن صلی اللہ علیہ وسلم قد قبلت صدقتو کا چون صدق تحکر قبول پروردگا عثمانی گنی سند سخاوت اس تاں کیا شوان انہوں مسلمان چھا رمضان صرف کھین دی چین ایسے سب علائے چھ کھوان مائے رمضان اس مجھے اس نے غیر رمضان اس مجھے جوود کھوانی عزمائیو کھین اس کری حساب اس کوتا چھ کھوان سہرن افتیار اچھنی ہوتا کھوانی خرچو مسلمان سکھی بنو سکھی بنو دپان اس تحصیل ناربلس چند کرن جمع کروا زور پہمت ون حض کروا وتھن جوان آز بہ وش کمس کوتا جذبہ بتو حض بتو حض کر بسم اللہ بوجھو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی زکواری دس نکاحس مز نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ امتحان چلان تھی بہش تی ون ان شاء اللہ اس کران کوتا یہ امتحان چلان اس گنزر گنزر دی تم سوز گنزر گنزر پرور دے گا یہ سور بہرحال مسلمان عثمانی گنی شباش کس کوری دس نکاحس مز تم کیوس ناؤ ام کلثوم بیے حضرت ام کلثوم بیے تھی یاد رقیہ رضی اللہ تعالی پن کور نش گو نظر دن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عثمانی غنی رضی اللہ تعالی عنہ ام سات پنن گھر واجن یعنی نبی رحمت صلی اللہ علیہ وسلم سز کور سر مبارکس پھش دیوان نظر پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کور مول رسول کریم صلی اللہ علیہ وسلم مین گوبری یہ میون یار میون صحابی اہندے تھز خیال یہ کردار مبارکس مز رلن محمد رسول اللہ اکسی حدیث مبارکس مز کورک بیان پرک مین امت رحم دل چھو ابو بکر میانہ امت مز اس اللہ تعالیٰ سند معاملہ مز سخت سہ عمر ہائی ہوک پائی کر چھ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ علی استحی من رجل
بكرنا تمشي هيا تستحي منه الملائكة يمشيش ملك شهيا كرا يمسل شهادتش پیشن گئی اس گوڑنا تھی جسمس رسول رحمتن صل اللہ علیہ وسلم فتنان ہن تذکر کر نبی رحمتن صل اللہ علیہ وسلم قعب بن اجرہ کرن بیان رضی اللہ تعالیٰ نو دپان امساد چو ساری مبارکس پیٹ کنتان پانون کپر تھومت امچو پانون ساری مبارک سور تھومت یور چو فتنان ہن تذکر کرن محمد رسول اللہ صل اللہ علیہ وسلم امپد کرو کہ اشار حازا یوم ایزن على الهدى عند عشب يوحي يتهداي تسبت تبن قعب بن اجراء بوتس تود نكرمي صاحب استاب يوس حضرت عثمان غني رضي الله تعالى اي عظمت والي پیغمبر يمس متلق چوا بنا فرمسا امس متلق چو سي بنا میں چه کہتا بادل بنا يوحي عثمان غني رضي الله تعالى نو گیراو يتي باگیو کرو پنن احسان چھ یاد پاوان حضرت عثمان غنی رضی اللہ تعالی تاس مس کیا ونو مگے بھاگیو یاد شونا یل مدین کن کر ہجرت صحابو جن چن خطر استریش کہن پدس آلو دت نبی رحمتن صلی اللہ علیہ وسلم کیا فرمو من حفر بل رومتا فله الجنہ يس بير روما مل هي يكور مل هي جنتي پروردگار اي باغيو يكور كن هوت مل يا حضرت چي مل اي حضرت عثمان غني رضي الله تعالى يلي يو هاي غزوه تبوك يلي اعلان كر محمد الرسول الله صلى الله عليه وسلم يسمع لين جنة ديس پروردگار يا چونا نمتلا كه كرتم دا بيان محمد الرسول الله صلى الله عليه وسلم راوي كرن بيان يلي اچو نالس مز اتتراوان حضرت عثمان غني رضي الله تعالى عنه ما زرع عثمان ما عمل بعد اليوم عثمان غس يبني خوش غسي ونواتني كنت نقصان سلمانو كي فرمان الله تعالى وويل للمشركين ويل للمشركين كي جهز تمو ركو پنن زكاة تمو ركو يو مالو كيس مچي مختصر نمائي گزارشات يتت ذمہ دار واتن تہ نش آگو یہ گود اسلام ام ورائے واتن تہ نش ذمہ دار مال چھ ضرورت پنہ مالک اکھ حصہ اوڑ رتھا منگان اللہ تعالیٰ اوڑ رتھا منگان اللہ تعالیٰ اکھ امتحان چھ مسلمانو ربس کر بازار پار رب کرن وت امتحانس مز کامیاب رب کرن وت امتحانس مز کامیاب رب کرن وت امتحانس مز کامیاب رب دینس خرچان توفیق رب کرنے سخاوتک جذبہ آتا رب کرنے خرچاوک جذبہ آتا احسان ربا ونکن یمو دوتی کم دوت کھا زیادہ دوت کھا تھوک پنے دربارو کو بول کرخ پنے دربارو کو بول یہ جماعت گئی چانی رازا خطرے تن جمع ربا گستیت جماعت اس رئیس گستیت جماعت اس رئیس گستی جماعت اس رئیس کرت مغفرت ربا پرت روچو خبر کو جان جہنم نش آزاد کہا کرنی جماعت آزاد کرنی جماعت آزاد کرنی جماعت آزاد احسان ربا احسان مولا اشی زار پار کران نمن جوان حفاظت نمن بزرگن حفاظت لکٹن حفاظت بڑن حفاظت ربا احسان مولا احسان ربا افطاری ہون وقت افطاری ہون وقت ربا تھت سان افطاری قبول تھت سان سحری قبول کرت سان نیک حاجات ربا احسان ربا یمس نا اولاد کرس اولاد صالح عطا کرس اولاد صالح عطا کرس اولاد صالح عطا ربا یمس نا روزگار کرس حلال روزگار عطا کرس حلال روزگار عطا دبار ہے واریو حاسا کر افطاری انتظام
اڑیو دس تریش اڑیو دوت نقد ربا اس کے حق واق دیت اس کر ہوگ دعا اجر عظیم کر جکھا تھا اجر عظیم کر جکھا تھا اجر عظیم کر جکھا تھا دبان اک افراد یمو حض یہج واریہ کال پٹ یمزن اولاد سند تشن چھ مسلمانو ونکن ترپان نقد دوت افتاری خاطر ونکن چھ اس تہندی حض افتار اولاد سند چھ ضرورت ربس کرو زار پار رب کیا کمی گچھی کروس اولاد صالح عطا کروس اولاد صالح عطا رب کروس اولاد صالح عطا یمس لڑک ضرورت رب کروس عطا یمس کور ضرورت رب کروس عطا یمس دشوی ضرورت رب کروس عطا دپن اخا چھو یہ چھو مولس ماجی دی دعائے مغفرت رب صرف اوہد مول موج نہیں کہ اس سارے ہن مول موج تمامن کر مغفرت تمامن کر مغفرت اشت کر مغفرت اشت کر مغفرت جنت الفردوس کر جی آتا جنت الفردوس کر جی آتا دبان یت علاقہ اس مچ زبر زارق ونی کن حض زیر علاج ہسپتال ارمز ربا کرو شفای کامل آتا کرو شفای کامل آتا حضر منز اگر کہاں بیامار ربا سوزو کا شفا ربا سوزو کا شفا گرم منز اگر کہاں بیامار ربا سوزو کا شفا ربا سوزو کا شفا احسانی ربا احسانی مولا ماہ رمضانک مقصد چھو تقوی تقوی کر جی آتا ماہ رمضانک مقصد چھو حیا حیا کر جی آتا احسانی ربا اش درین پانچ دہ یم پانچ دہ تھے پن دربار قبول ان والے آسن پنچ یا ژوہ دہ عزیزی تمن قدر کرن توفیق عزیزی تمن قدر کرن توفیق عزیزی عبادتن قدر کرن توفیق عزیزی سیامس قدر کرن توفیق عزیزی قیامس قدر کرن توفیق رب سون سیام قبول سون سیام قبول سون سیام قبول سون سجود قبول سون قرآن پرن قبول سون قرآن پرن قبول وصلی اللہ علی خیر خلقہ محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته.